أمرارها هزباوية حرن التجراي بعد دكتور دبرتسين جبر ميكائيل ناب أديس أبابا أتيملو أبتبال اللزلو أوان صحفي كفر قديات وزا أمريكا أنتوني بلينكن ناب أديس أبابا خبز صحوي وينخد مخانة تفليت اللهم إيتوبيا خابتك كالجنزب عالم IMF حاجز لقاح جنزب كتركب أبتأف بس حلم تكال جنزب عالم IMF نيتوبيا حاجز لقاح جنزب نماهاد ميش شباشب كمزلوون تحبيرو لهم بمقصال جنرال صادق الجبرت سام كتل من حدار تجراي كويني تمريز لهم أزيز تملكتون توسخ حبري تحزنا لنا مسانا صنحهم وانا دايركتور ودب عن عالم دكتور تيدروس أدحانوم لمون نشلمات تحاسم لهم يونيفرسيتي ميشيغان عالم لخاو شلمات كبر كتلهم مخانون تسمع لهم عبمنتاي قداي ديبيو يونيفرسيتي ميشيغان دكتور تيدروس أدحانوم شلمات كهبوم زبل دمان مسانا متصنحو تسمعوا وتصبصبنايم قدمي نابزر زر تصبصباتنا محلافنا ني channelنا حدث سخونكم لايك شير سبسكرايب كقبل يزعدمكم سنة سنهد من محدار تجراي دكتور دبرتسين جبر ميكائيل حاويسو ناب أديس أبابا أتيوم أبز بحال لزلو أوان صحفي قدايات وصاي أمريكا أنتوني بلينكن ناب أديس أبابا كخد مخانوم زوج حبريتايا قاليهم إزدمام حزق المدقايق زوج حبريتايم أنتوني بلينكن أبزوج سمون مسب مزي إثيوبيا أبز كايرو ركب بزعبات كبار سمع سلام كنا تجراي قدايات مسجاجر فتح خزرار بخانو تجليس لهم بزي كازي مس مشاركة أكلات سب أوردي إيد سيفيكاوي محبرات بمرخاب زعبا قربات ببصحن سب أورد قفو حسنة مقبي سب أو مسلات كلها زبيتو بايلوم بتل علواي أمريكا وبعال سلطان أبتي كابسولوس كساب عربت سنة ناي أفريكا عدتنا بحاجر نيجر كبت سحمخان ون تفليتو لهم مس أبوهم برحبرة أفريكا مسوافاكين بمرخاب عالم الخاوين زوباون قدات بملعال كزتي مدب كمزلو كفر قدات وزاي أفليتو لهم أمريكا نكونات تجراي سلام وفتح المركب فليل أخ بممزال زعرتك تكايد مسرحن أبقوامي سمع مقراص تسابوتات بريتوريا ناي روبين قد خمس أوتات نزفلت بزنك تكونات أمون قخلتي إن حاجرات زنبرا زمدنا إن حرفة كمز مسأون زفلتهم أمريكا إز بتجراي أمولو عسوان مئتاون سب أوردي تحت حرمو وبمباروم أبلا لمنجس إثيوبيا قد عادت سقطي تقبر منبارا يوزي سبسب قال خاب زوسرتو ترجو قمتين إثيوبيا خاب تفريات بناس أنا بأمريكا خاطو زفكت سمع عقوام مئقادايم أب تجراي سلام نمسفان نسقاقر فتحنا مدفع بزعبات كبار سمع مقراص تسابوتات كمية يبل اتي بخفر قداتو زعزوت أمجلسين أمانغو منجس إثيوبيان حواحة سمع سلام دحر مفراموغن زمدنا فلتين حاجراتنا تمحايشة مزيولو يزبهال كمر أيام نايزيد مام قدما مستر أبي أحمد علي نبتي أب واشنطن دي سي أب موداتا نايتزحلف عامد استخايد وعلى مرحلة أفريكان أمريكان تعدي متساتف نيرين بلينكن دحر سمع سلام إثيوبيا زبس حزلو العربي أمريكاوي بحال سلطاني العلوي دبلوماسيين كمحجين بالتجزين نبدأ أهجر عدد بمكياد نبز تفلالي حجرات بتحنيرين اتسحف قديات وسائي أنتوني بلينكن أفريكا أب عالم لخان ودبات قوامي وكلنا كلوا أمريكا زلوا صنع دقف دقي مكرقاقز مخانو اتلوم زوز حبريتا إزقاليس أمريكا أبدأ أهجر زلو تسلوا تشاينا إنما عبال زمت زلو تقداس إن روسيا مقتاز على محادش دبلوماسية ورتفتات جميرة خمزلام ينكرلهم إثيوبيا كاب تكال جنزب عالم IMF لقحن مركبة بتقف بس حلم تكال جنزب عالم IMF إثيوبيا حجز لقحن جنزب نمهاب مش بشابكم زركبون حزز وص حبريتا الرجاجز تكال جنزب عالم IMF إثيوبيا حجز لقحن جنزب نمهاب مش بشابكم زلو بلومبرج سبتي بولم كم تسبت مع كان زينا مستجري سمعنة سلام فتسي معايا بزبل اتمنكس استجمير لهم يقول مبر افتا سمعت سمعنة زحت لكم زخونه حزون سراويتي ايترام اتوقعتهم حالان كابزور ومريت تجري كابزي وصون قفعتاتي بصحون لهم علم زفولت حكهم زخونه زمن لاخد حبريتا ونوتي لهم ازيد مع اتوقعتهم حالان سراويتي ايترام كاب تجري بقول تفكوت وبزقبال على كوميشنر سب امثلات الدب حبرات حجرات فولكر تورك مزرابوم كوميشنر فولكر تورك نزيز بلو اب جنيفا يكاد ابزلو مبل 50 كودن اخبا سو امثلات ابز اربوت ابيوم بحال وجن دمام كيد سمعنا سلام بريتوريا اب فتصمو ان مزتاي علم مدرخ اب كتما مقل كيد ابزلو لوان تعابل على تجراي مس منجست ايثيوبيا او جينا ابل على تجراي تجارون جنوسايداوي كوينات زكايدت ايرترا لعلي سوساش عدوقات محران كم زسفت انت جيرمان انستيتيوت فور انترناشونال اند سيكيورتي افيرز استباها لجرمناو تكالص ابسيبولهم
እቱቃት ኣምሓራን ሰራዊት ኤርትራን እዚ እውን ሰላም ከይሰፍን ስግኣት ኮይኖም ቀጽሎም ምህላዎም ድማ እቲ ሓበሬታ ናይ ጀርመን ኢንስቲትዩት ፎር ኢንተርናሽናል ሴኩሪቲ ኣፋይርስ ወሲኹ ኣፍሊጦሎም ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ማርች 8 እንትኽበር ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበፅሐ ዘስካፍ ፆታዊ መጥቃዕቲ ትኩረት ክወሃቡን ፍትሒ ክረጋገጽ ከም ዘሎ ዋና ዳይሬክተር ሁማን ራይትስ ዎች ምብራቕ ኣፍሪካ ላቲሻ ባደር እውን ፀዊዐን ስምምዕነት ሰላም ዝተፈጸመ እውን እንተኾነ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝፍጸሙ ዘሎ ፆታዊ መጥቃዕቲ ግና ይቕፅሉ ኣለዉ ክብል ድማ ላቲሻ ባደር ሓቢራ ኣብ ዝሓለፈ ዓለም ንኸመዓልቲ ደቂ ኣንስትዮ ማርች 8 እንትኽበር ዝተሳተፉ ላዕለወይቲ በዓልቲ ስልጣን ሕወሓት መንግስቲ ትግራይ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚኣብሔር መንጀሪኖም ኣብቲ በዓል ኣብ ገበን ጆኖሳይድ ትግራይ ዝተሳተፉ ኩሉ በደረጅኡ ከም ዝሕተት መዝራበን ዝዝከር እዩ ኣብ ትግራይ ብሓይልታት ፅንተት ዝተፈጸሙ ገበናት ክጸንዕ ዝተጣየሸ ሰለስተ ኣካላት ዘለዎ ዓለም ለኸ ኮሚሽን እውን ሰብኣዊ መሰል ስርሑ ጠጠው ንኽብልን ንኽፈርስን ኢትዮጵያ ብዘዕረፍቲ ወፍዲ ተካይድ ምህላዎም ዝፍለጥ ኮይኑ ብስም ሃገራዊ ስግግር ፍትሒ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግፍዒ ከይጽናዕን ዕላዊ ከይኸውንን እውን ድቃሲ ኢና ይብል ጸብጻብ ገበነኛ በዓሉ ዳይና ኮይኑ እንተቐረበ ኣብ ታሪክ ዓለም ንፈለማ እዋን ምዃኑ ድማ ትካላት ተሓለቕቲ ሰብኣዊ መሰል ክገልጹ ጸኒሖም እዮም ሕብረት ኣውሮጳ ውድብ ሕብራት ሃገራት ኣሜሪካ ፈረንሳይ እንግሊዝ ኣየርላንድ ሉክዘምበርግ ኣምኒስቲ ኢንተርናሽናል ሁማን ራይትስ ዎችን ካልኦት ተሓለቕቲ ሰብኣዊ መሰላትን ኣብ ትግራይ ዝተፈጸሙ ዓለም ለኸ ገበናት ወዓለም ለኸ መጻለዪ ጉጅለ ክምርመርን ፍትሒ ክረጋገጽን መርገፂ ወሲደን ኣለዋ ይኹን ዳእምበር ገመኒ ኢትዮጵያ ኤርትራ ቻይና ሩስያ ኩባ ኢራን ካልኦት ሃገራት ግና ኣንጻር ፍትሒ ጠጠው ኢለን ኣለዋ እዚ ከምዚ ከሎ እውን ኣብ ምዕራብ ትግራይ ሓድሽ ወፍሪ ፅንተት ተጋሩ ይካየድ ከም ዘሎም ተፈሊጦሎም ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምክትል ኮይኖም ምምራጾም ቅድሚ ሰዓታት ምስማዕና ዝዝከር እዩ ተወሳኺ ሓበሬታ እውን ኣሎ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምክትል ግዜያዊ ምምሕዳር ኮይኖም ተሽሞም ብመሰረት ካብ 22 ክሳብ 23 ለካቲት ዘካየድዎ ጉባኤ ምጥቃሽ ግዜያዊ ምምሕዳር ንምሁራት ትግራይ ዝተዋሃበ ድልድል መሰረት ዓለም ለኸ ሶማውያን ምሁራት ትግራይ GSTS ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብምክትል ፕሬዚደንት ማዕረግ መተሓባበሪ ክላስተር ዲሴንትራላይዜሽን ዲሞክራሲ ገይሩ ከም ዝሾሞም ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ኣሎም እቲ ማሕበር ሓለፍቲ ካልኦት 4 ቢሮታት እውን ዝሸመ እንትኸውን ኣብቲ ግዜያዊ ምምሕዳር ንምሁራት ትግራይ ዝተዋሃበ ድልድል መሰረት ንዓለም ለኸ ሰብ ሞያን ምሁራት ትግራይ GSTSን ፍትሒ ኢንዱስትሪ ቢሮ ቱሪዝም ከምኡ እውን ዘፈራት ሳይንስን ቴክኖሎጂ ምሁራት ክመርሕዎ ዝተዋሃቦም እንትኸውን ዶክተር ኣልጋይን ዝተሰማ ክላስተር ሳይንስን ቴክኖሎጂን ዶክተር ገብረ ህይወት ኣገባ ዋና ቢሮ ኢንዱስትሪ ዶክተር ኣጽብሃ ገብረ እግዚኣብሔር ቢሮ ቱሪዝም ዶክተር ሓድሽ ተስፋዬ ቢሮ ፍትሒ ኮይኖም ኣለዉ እቲ ካብ GSTS ምሁራን 4 ተወከልቲ ምክትል ፕሬዚደንትነት ኮይኖም ተሓሪም ዝቐረቡ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ትማሊ ኣብታ መቐለ ዝተኻየደ ኣኼባ ዝተረኸቡ እንትኾኑ እቲ ዝቐረበሎም ቦታ ተቐቢሎም ግን ንትግራይ ዝሓሸ ዕድል እዩ ተባሂሉ ብዙሓት ይእምቱ ኣለዉ ኣብ መወዳእታ ብተደጋጋሚ ኣብ ሓደ ዓመት ውሽጢ ብዙሓት ሽልማት ዝገናጸፉ ዘለዉ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም እዚ እውን ብኮቪድ-19 ካልኦት ዓበይቲ ፀገማት ኣብ ሓደጋ ኣብ ዝወደቕትሉ እዋን ነቲ ውድብ ብምምራሕ ንዘርእይዎ ብቕዓት ካብ ዩኒቨርሲቲ ሚቺጋን ዓለም ለኻዊ ሽልማት ክብርከተሎም እዩ እቲ ቶማስ ፍራንሲስ ጁኒየር ብዝብል ከይዲ ዝፍለጥ ዓለም ለኻዊ ሽልማት ጥዕና ንዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ዝውሃብ ኣብ ዝመጽእ ሶኒ 13 መጋቢት 2023 ከም ኣቆጻጽራ ፈረንጂ ምዃኑ ድማ ተፈሊጦሎም ኣብቲ ስነ ስርዓት ሽልማት ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ተረኺቦም ምስ ማሕበረሰብ እቲ ዩኒቨርሲቲ ሌላን መድረኽ ዘተን ከም ዘካይዱ ዝገልጽ መርበብ ሓበሬታ ዩኒቨርሲቲ ሚቺጋን ተምሃሮም ማሕበረሰብ እቲ ዩኒቨርሲቲን ካልኦት ሰብ ሞያ ከም ዝርከብሉ ድማ ተገሊጹ ኣሎ እቲ ስነ ስርዓት ሽልማት ብቐጥታ ከም ዝመሓላለፍን ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ድማ መልእኽቲ ከም ዘመሓላልፉውን ተሓቢሩ ኣሎም ካብ 2017 ዓመተ ምህረት ፈረንጂ ጀሚሩ እቲ ውድብ ዝመርሑ ዘለዉ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ዓለም ኣብ ዝዓወደ ከቢድ ፈተና ብዝወደቐትሉ እዋን ነቲ ውድብ ብጥበብን ብቕዓትን ዝመርሑ ዘለዉ ኮይኖም ዝተፈላለዩ ሽልማት ድማ ክረኽቡ እዮም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ካብ ኢትዮጵያ ንኢትዮጵያ ወኪሎም ዝተወዳደሩ መራሒ እንትኾኑ ይኹን እምበር ካብ መንግስቲ ኢትዮጵያ ግን ብዝተፈላለዩ ማዕከናት ዜና ከም ሰማዕናዮ ተቃውሞታት ክለዓልዎም ጸኒሖም እዮም